আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওবরাকাতু। প্রিয় দর্শক ও শ্রোতা, ঐতিহ্যবাহী হাবিবপুর কেন্দ্রীয় জামে মসজিদ, যেখানে আমি অধম দীর্ঘদিন পর্যন্ত খেদমতে আছি। আমাদের মসজিদের যিনি নিয়মিত খতমে তারাবির হাফেজ কারি ইসহাক সাহেব, আজকে তার একটা পবিত্র কোরআনুল কারীমের তেলাওয়াত, যেভাবে তিনি আমাদেরকে তারাবি নামাজের মধ্যে যেইভাবে কোরআন তেলাওয়াত করেন সেইভাবে একটু তেলাওয়াত করে শোনাবেন। স্মৃতি হিসেবে রেকর্ডটি আপনাদের সাথে শেয়ার করা। জি। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ومن يقنط منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما. يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. صدق الله